مولا بخش مشتاق، نبشتہ کار سلال ساوڑ۔ نوکیں بلوچی لبزانک ءِ بنہشت ءَ مئے بازیں پٹ ءُ پولکار 1951 ءَ ماہتاک اومان ءِ شنگ بوگ ءِ عہد ءُ زمانگ مناں۔ اے ہما دور ایں کہ بلوچی زبان ءَ ماں نبشتہ ءِ یکشلیں رواجے بنگیج بیت ءُ نبشتہی لبزانک دیما کئیت۔ بلوچی زبان ءَ نبشتہی لبزانک 50 ءِ دہک ءَ بندات بوتگ۔ چد ءُ پیسر بلوچی لبزانک ءَ زبانی ربیت ءِ ردا سدانی سال ءِ پند جتگ، بلے نبشتہی دروشم ایشی ءَ را 50 ءِ دہک ءَ چہ کراچی ءَ ماہتاک اومان ءِ شنگی ءَ گوں رسیت۔ ساہگ ابدمان، تاکدیم 241۔ بلوچی لبزانک ءِ اے نبشتہی عہد ءَ مئے بازیں ندکار ءُ شاعرانی نام ءُ توار سر کش انت ءُ دیما کایاں کہ اے نبشتہی دور ءِ مئے نوکیں لبزانک ءَ سرکماشی ءِ بستار ءَ سری ءُ بنداتی نام باں کہ نویسگ ءُ نبشتہ کنگا آں۔ اشانی تہا گل خان نصیر، محمد حسین عنقا، سید ہاشمی، خیر محمد ندوی ءُ دگہ بازیں نام ہوار آں۔ ہمے رما یک کوہنیں نامے ماں مئے نبشتہی لبزانک ءِ بنگیجی دومی دہک بزاں 1960 ءِ گڈسرا درا کئیت، آ نام مولا بخش مشتاق ئیگ انت۔ مولا بخش مشتاق ءِ بندر پیشکان ءَ ءُ ماں پیشکان ءِ نبشتہی دور ءِ شاعر ردانک نویسانی تہا آئی ءِ نام چہ درستاں سر انت۔ ہمے پیشکان ءِ ہاکا ودی بیتگیں مولا بخش مشتاق ءِ بیتن ءِ سال ءُ سن ماں قیاس اگاں آئی ءِ دے ہمسر ءُ کسانی ہمراہ ءُ ہم مکتبانی عمر ءَ آہانی ودی بئیگ ءِ وہد ءَ چہ بجنیں، گڑا گوں کساسی ءِ ردا گوشگ بیت کہ 1940 ءِ دہک ءَ ملا محمد حاجی گمان ءُ بی بی شدری ءِ لوگ ءَ ودی بیتگ۔ آئی ءِ پت ملا محمد گمان پیشکان ءِ سری کلاسیکل شاعر انت۔ ایشی ءَ ہوار آ عالم، وتی ہلک ءِ سروک ءُ چاگردی ردا مزنیں بستار ءُ نامداریں مردمے بیتگ۔ مولا بخش مشتاق ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ چہ پیشکان ءِ دربرجاہ ءَ دربرتگ ءُ پدا پہ گیشیں وانگ ءِ ہاترا گوادر ءَ شتگ۔ اودا آئی ءَ وتی وانگ دیما برت نہ کتگ ءُ وانگ ءَ چہ میٹرک ءَ نیم بندگ کنت ءُ پہ کار ءُ روزگار ءِ ہاترا بحرین ءَ روت ءُ بازیں وہد ءَ پد 1968 ءَ پدا ماں گوادر ءَ واتر کنت ءُ ہمے وہد ءَ گوادر ءَ سیر ءُ آروس ہم کنت۔ رند ءِ زمانگ ءَ مسقط ءَ بی، چیزے وہد ءَ تھائی لینڈ ءَ روت ءُ چہ تھائی لینڈ ءَ یکبرے پدا ماں مسقط ءَ واتر کنت۔ ہمے گوشاں کہ کورونا ءِ وبا ءِ موسم ءَ ماں ہمودا مسقط ءَ بیران بی۔ مولا بخش مشتاق نبشتہ کاری ءِ وتی سپر ءَ 1968 ءِ زمانہ ءِ بلوچی ءِ 15 روچی تاکے ءَ چہ بنگیج کنت۔ آئی ءِ اولی ساچشت آزمانکے کہ وژدلیں باریگ ءِ نام ءَ ماں زمانہ بلوچی ءِ 15 دسمبر 68 ءِ تاک ءَ ہوار انت۔ اے آزمانک عرب ملک مسقط، عمان ءِ دمگ باطنہ نامیں ہندے ءِ پژدر ءَ نبیسگ بیتگ کہ مہری کسہ ءِ بچک ءِ سر پہ لاپ ءُ روزگار ءِ ہاترا رہگوزی اے میتگ ءَ کپیت۔ اودا آ ماں آپسری ءَ آپ ءَ اتکگیں گوں جنینے ءَ دچار کپیت۔ ہردوکانی میان ءَ گپ ءُ تران بنا بیت۔ داں معلوم بیت جنین بلوچے۔ اے ہلک ءُ بازار ءَ بلوچ ءُ عرب آباد آں، بلے آ گوں ظاہری داب ءُ پچ ءُ پوشاکاں گوں عرباں انچوش ہوار کپتگاں کہ زانگ نہ دیاں کہ بلوچاں۔ جنین اے راہگوزی بچک ءَ وتی لوگ ءَ جاہ دنت۔ آئی ءِ مہمانداری کنت ءُ شونائیت۔ اے ہزمت ءُ وژروی ءَ بچک باز وشنود ءُ شات بیت۔ دوئینانی میان ءَ مہر بیت، بلے زیت پدا اے پرمہریں ابیریں ساہتانی ہونکیں ساہگ ءَ وہد کنزیت ءُ ابیتکی ءُ موجانی ءِ آہاڑے کاری۔ بچک ءِ لاپ ءِ دوزہیں گم ءِ توسگ ءَ راہ روان اے بازار ءَ سر کپتگ۔ پہ وتی لاپ ءِ شوہاز ءَ لاچاری ءَ گوں گریتگیں ءُ نادلکشیں دلے وتی اے مہرانی بانک ءَ وشی کنت ءُ چداں سر گپت ءُ روت۔ وہدے 3 سال ءَ پد کہ پدا گوں شادہانی امیتاں ہمے میتگ ءَ کئیت، تا آ جنین نوں آ رنگ ءَ زیبائی ایر مرتگ ءُ آئی ءِ زند سکیاں مان رپتگ۔ پر آئی ءَ مزنیں ویلے اتکگ کہ آئی ءِ سرجمیں راج عمان ءِ آزاتی ءِ جنگ ءَ شہید بیتگ ءُ آئی ءَ پہ اے بچک ءِ راہچاری ءُ دلمانگی ءَ داں آخر گوں دگرے ءَ آروس ہم کرتگ۔ اے دلپدردیں جاور ءِ گندگ ءَ رند بچک گوں بژن ءُ پردردیں دلے واتر کنت ءُ آزمانک آسر بیت۔ اے آزمانک ءَ مہری کسہ ءِ ہوار آ درملک ءُ درانڈیہیں باطنہ ءِ وڑیں عرب دیاری ءِ ہلک ءُ کوچگی ءَ آ وہد ءِ بلوچ ءُ آئی ءِ زند جاور ءِ احوال ءِ شون رسیت۔ اے رنگ ءَ ما گندیں کہ مولا بخش لبزانک ءِ میدان ءَ پیسر یک ردانک نویسے ءِ بستار ءَ دیما کیت۔ آئی ءِ بندات وَ چہ رما بی، بلے شاعری ءِ سپر ہم آئی ءِ یکیں زمانگ ءَ یکیں وڑا برجاہ انت۔ آئی ءِ رم نویسی ءُ لچہ کاری ءِ شہم آ وہدیگیں ہمک تاک ءُ ماہتاکانی تہا سہرا باں۔ آئی ءِ بازیں شعر ءُ دستونک، نبشتانک، آزمانک ءُ ایندگہ تہر ءِ ساچشت ہم آ وہد ءِ جتا جتائیں تاکاں چاپ ءُ شنگ بئیگا انت۔ بیا ادا آئی ءِ ہما بنداتی دستونک ءَ وانیں کہ الس ءِ تہا 73 ءَ چاپ بوتگ۔ واہگ ءُ دوستی ءِ پدا کوش ایں، دشمن ءُ ہونانی ہلاہوش ایں۔ ٹہل سرا زرتگ ہاترا اوست ءِ، شر منا ٹپیگیں دل ءِ ہوش ایں۔ زہم ءِ دپ مرچی ٹپرا گپتگ، بے دلیں دشتیگ ءِ سرا جوش ایں۔ ویل کناں ترندیں کینگ ءُ بیراں، زہم جنیں مردانی دپا چوش ایں۔ جہل جتگ امروز ءِ گماں مشتگ، گوں دل ءِ درداں مرچی دلموش ایں۔ 1970 ءِ دہک ءَ مولا بخش ءِ نبشتگیں بازیں کتاب ءُ کتابک چاپ ءُ شنگ بنت۔ بلوچی لبزانک ءِ دنیا ءِ ہما دور بیت کہ ردانک وتی پاداں نوک اوشتاتگ۔ پہ تشے گونڈیں حسابے ءَ اگاں شئیری ءُ رم ءِ لہتے کتاب دیما اتکگ، بلے گیشتر نویسوک تاک ءُ ماہتاکاں نبشتہ کنگا انت ءُ چاپ بوہگا انت۔ اے ردا مولا بخش ہما نبشتہ کار انت کہ ہمے یکیں وہد ءَ وتی رم ءُ لچہانی یکجاہی ءَ بازیں کتابے نبشتہ کنت ءُ چاپ کنائینیت۔ اے درچ ءَ آئی ءِ اولی کتاب سالونکی ءِ سہرا انت کہ 1973 ءَ ندکار ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ سالونکی ءِ سہرا ءِ باروا اے آر داد پٹ ءُ پول ءِ رو ءَ اے کتاب بلوچی آزمانک ءِ اولی کتاب انت۔ سالونکی سہرا ءِ تہا آئی ءِ نبشتگیں سئے مہری آزمانک ءِ آسر ءَ لہتے شئیر ءُ دستونک ءُ یک نمدی یے ہوار انت۔ ہمے رنگ ءَ آئی ءِ دومی کتاب جدیمگ آئی ءَ 1974 ءَ چہ رنگین آرٹ پریس کلب پریس کراچی ءَ چاپ کرتگ۔ اے کتاب آئی ءَ وتی دعواداریں مردماں گوں بیتگیں وت مہ وتی اڑ ءُ جیڑھانی پدکرد ءَ وتی دل ءِ گک ءُ گلگانی درشان ءَ نبشتہ کتگ۔ کتاب ءِ پیشگال ءَ گوشیت کہ من دومی وانگی ءِ نبیسگ ءِ ہجت دل ءِ تنگی انت۔ انچو دگہ کتابکے آئی ءِ مساپر انت۔ اے کتابک ءَ ہشت تاک ءِ تہا مساپر ءِ سرگال ءَ نبیستگیں یک دراجیں آزمانکے ہوار انت ءُ دومی بہر ءَ آئی ءِ دستونک، یک لچہ، نظم ءُ دگہ یک سوتے۔ اے کتاب اوں آئی ءَ 27 اپریل 1974 ءَ رنگین آرٹ پریس کراچی ءَ چہ چاپ کنائینتگ۔ مولا بخش ءِ نبشتہ ءُ چاپ کرتگیں ایندگہ کتاباں سودا، باریگ، ترانگ ہم ہوار انت۔ بلوچی ءَ ابید آئی ءَ ماں آ دور ءَ اردو ءَ ہم لہتے کتاب نبشتہ کتگ، چوشکہ پردیس میں، نجمہ کی یاد میں است انت۔ بلوچی ءَ اے زمانگ ءَ ہچ نبشتہ کنوک ءِ انچو وت نبشتگیں کتاب دیما نیاتکگ انت کہ مولا بخش مشتاق ءِ وڑیں نبیسوکے ءَ نبشتگ ءُ وت چاپ کنائینتگ انت۔ آئی ءِ اے بے بہائیں ہزمت وتی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءِ واہگ ءُ آئی ءِ بے کچیں مہر ءُ دوستی ءَ پدر کناں۔ بلے بژن کہ پہ وتی زبان ءَ اے رنگیں شیدا سر ءُ باز نویسوکے ماں زند ءَ کتگیں کارانی آسر ادا سر انت کہ مرچی پہ آئی ءَ دو گپ نبشتہ کنگ ءُ گیر آرگ وتی جاہ ءَ، نزانیں کہ مئے زبان ءُ لبزانک ءَ چشیں نامے بیتگ۔ پلیں پردہ پدا بے تانسریں زند ءِ بیگار، ما و امروز ءَ گہیں واہگ ءِ بیگار جتگ۔